رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ سرِ محفل جو بولوں تو زمانے کو کھٹکتا ہوں، سرِ محفل جو بولوں تو زمانے کو کھٹکتا ہوں، رہوں تو چپ تو اندر کی بغاوت مار دیتی ہے۔ بہ اختیار میرے زبان سے یہ الفاظ چلے آتے ہیں کہ شاہ بکتے ہیں، فقیر بکتے ہیں، یہاں صغیر و کبیر بکتے ہیں۔ کچھ سرِ عام، کچھ پسِ دیوار، اس شہر میں تو ضمیر بکتے ہیں، اس شہر میں تو ضمیر۔ صدرِ وقار، کوئٹہ پریس کلب کے باہر کلثوم اپنے جگر گوشے بیچتی ہوئی دکھائی دیتی ہے، کیونکہ اس کے شوہر کے وفات کے بعد شوہر پنشن لینے کے لیے رشوت کا تقاضا کیا تھا۔ میزان چوک پر دانش نے اپنے ڈگریوں کو آگ لگا ڈالی، کیونکہ اس نوکری کے حصول کے لیے رشوت کا تقاضا کیا رہا۔ تڑکے تپتے صحراؤں میں انسانیت دم توڑ گئی، کیونکہ اس کی حصے کی خوراک کوئی اور کھا گیا۔ سرگودھا کی نہر میں ایک ماں نے تین بیٹیوں کے ساتھ نہر میں چھلانگ لگا کر اپنی جان دے دی، کیونکہ بدعنوان معاشرہ ان سے جینے کا حق چھین چکا تھا۔ جی ہاں صدرِ وقار، یہ ہے تصویر کا وہ رخ جسے تیزاب کی طرح بدعنوانی نے جلا کر خاک کر دیا۔ خوشحالی، محبت، ترقی، عافیت ہم سے روٹھ چکی ہے۔ ارے تو میں کس کی نام لکھوں؟ وہ تو علم گزر رہے ہیں، میرے لوگ مر رہے ہیں، میرے شہر جل رہے ہیں، ہم قتل ہو رہے ہیں اور ہم قتل کر رہے ہیں۔ صدرِ وقار، بدعنوانی کا زہر قاتل اس قوم کی رگوں میں اتر چکا ہے۔ یہ ناسور اس ملک پاکستان کو دیمک کی طرح چاٹنے کی طرف ہے۔ بدعنوانی کا وہ ناسور کہ جس نے ہمیں ترقی کی دوڑ میں بہت پیچھے چھوڑ دیا، وہی بدعنوانی کہ جس نے ملک، قوم اور سلطنت کے فلسفے کو کھوکھلا کر رکھا ہے، وہی بدعنوانی کہ جس نے معصوموں کا حق کھا کر انہیں مرنے پر مجبور کر دیا، وہی بدعنوانی کہ جس نے پاک سرزمین کو بدعنوان سرزمین کے نام سے منتخب کیا، وہی بدعنوانی کہ جس نے امیر کو امیر اور غریب کو غریب تر کیا، وہی بدعنوانی کہ جس نے ترقی بچوں کی بھوک چھین لی۔ ہاں جناب والا، ہاں، وہی بدعنوانی کہ جس نے طلباء سے تعلیم کا حق چھین لیا۔ صدرِ وقار، 21ویں صدی میں جہاں دنیا چاند پر پہنچ گئی، وہیں پر ہمارے ٹینکیوں سے پیسے برآمد ہوئے۔ وہ 21ویں صدی کہ جس میں دنیا نے کینسر جیسے موذی مرض کا علاج دریافت کر لیا، وہی ہمارا معاشرہ کینسر سے بڑے بدعنوانی کے ناسور کو جکڑا ہوا ہے۔ صدرِ وقار، میں اسی بدعنوانی کا ستایا ہوا ہوں کہ جس نے اسلامی جمہوریہ پاکستان کو بلیک لسٹ کے دہانے پر کولا کھڑا کر دیا۔ صدرِ وقار، جس ملک، قوم اور سلطنت میں بدعنوان اساتذہ اپنی عوض پوری کرنے کے لیے قوم کی بیٹیوں کی عزت کا کھلواڑ کرے، تو پھر صدرِ وقار، اس قوم، ملک اور سلطنت کا اللہ ہی حافظ۔ یہ پتھرائے ہوئے لوگ ہیں، حرکت نہیں کرتے، یہ لوگ تو مرنے کی بھی جرات نہیں کرتے۔ ارے کیوں ان کو دکھاتے ہو انقلاب کے نقشے، کشکول نما ہاتھ بغاوت نہیں کرتے، کشکول نما ہاتھ بغاوت نہیں کرتے۔ صدرِ وقار، جس ملک، قوم اور سلطنت کی رگوں میں بدعنوانی کا کینسر دوڑتا ہو تو وہ قوم کیسے خوشحال ہو سکتی ہے؟ ارے خوشحال ہونا ہے تو آؤ یورپ کو دیکھو، جہاں بدعنوانی سے پاک و خوشحال معاشرہ ملتا ہے۔ ان ممالک کو دیکھیں کہ جنہوں نے بدعنوانی کو ختم کر کے خوشحالی کو گلے لگایا ہے۔ جی ہاں صدرِ وقار، خوشحالی کو گلے لگایا ہے۔ آئیے آج کے اس ایوان میں عہد کرتے ہیں کہ سب سے پہلے بدعنوانی کے خلاف میں علم بغاوت بلند کرتا ہوں۔ چل اٹھ غریب، غریبی میں نام پیدا کر، جسے بدل سکے تو وہ نظام پیدا کر۔ لگن کی آگ لگا دے سبھی چراغوں کو، کہ شام جل اٹھے وہ انتقام پیدا کر، کہ شام جل اٹھے وہ انتقام پیدا کر۔